خضدار ءَ بس ءِ سرا ناشرکارانی ارش ءِ مقدمہ سی ٹی ڈی تھانہ خضدار ءَ درج کنگ بیتگ۔ سی ٹی ڈی حکام ءِ ردا مقدمہ پولیس ءِ مدیت ءَ درج کنگ بیتگ۔ ایشی ءِ تہا کوش، اقدام قتل ءُ ناشرکاری گرودار دفعات ہوار اَنت۔ خضدار کا معاملہ ہوا ہے جناب چیئرمین، یہ it's not acceptable in any form or manifestation. Pakistan اس کو کنڈیم کرتا ہے اور یہ انڈین پراکسی جو ہیں ان کو باز آ جانا چاہیے۔ جو ان کی حالت ہوئی ہے چند دن پہلے، اس سے ان کو سبق سیکھنا چاہیے۔ فیوچر میں ہمیں کیا لائحہ عمل اختیار کرنا چاہیے، ایک اسپیشل کمیٹی بیٹھے اور اس کا ایک راہ متعین کرے ملک کے لیے۔ یہ مینس ختم کرنا بہت ضروری ہے، نہ صرف پاکستان سے بلکہ اس خطے سے۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، خضدار ارش ناقابل برداشت ایں، بھارتی پراکسیز نوں ہوش بکناں۔ سینیٹ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، نوں بھارت ءَ وتی پروش ءَ چہ دربرگ لوٹی، مارا ہوری ءَ ناشرکاری جیڑہ ءِ سرا لائحہ عمل طے کنگ لوٹی۔ ما گوست ءَ ہم اے پی ایس ءِ وڑیں ویل دیستگ، ما وتا بلیم گیم ءَ مان کنگ نہ لوٹیں۔ ما گوست ءَ بارڈر پچ کنان ءَ 40,000 مردم ءِ تہا اے ناشرکاراں ادا پہ ردی ءَ آباد کتگ۔ برطانیہ ءُ جرمنی ءَ خضدار ءَ اسکول بس ءِ ویل ءِ سرا بزدلانہ ارش ءِ مذمت کتگ۔ تفصیلات ءِ ردا تیوگیں دنیا ءِ نیمگ ءَ چہ خضدار ءَ چکانی بس ءِ سرا بزدلانہ ارش ءِ مذمت کنگ بیگ ءَ۔ پاکستان ءَ تعینات برطانیہ ءِ ہائی کمشنر جین میریٹ ءَ گوشتگ کہ چکانی شہادت ءُ چکاں نشانگ جوڑ کنگ ءِ سرا رنجے۔ ما ہمک وڑیں ناشرکاری ءِ مذمت کنیں۔ جرمنی ءَ ہم خضدار ءَ اسکول بس ءِ سرا ارش مذمت کتگ۔ جرمن سفیر ءَ وتی بیان ءَ گوشتگ، اسکول روکیں چکانی واستہ ہترہ بوگ نہ لوٹی۔ ان کا سو کالڈ آپریشن سندور، جس کے ڈیزائنر سیڈسٹ اجیت دوول مودی صاحب، انہوں نے کہا جی آپریشن سندور کنٹینیو ہے۔ اب اس کی کنٹینیوایشن میں یہاں لوگ سمجھ رہے تھے کہ شاید ایل او سی پہ یہ دوبارہ حملہ آور ہوں گے، مگر لوگوں کو پتہ نہیں تھا کہ آر ایس ایس کے بچے، ان کی پراکسیز پاکستان کے سرزمین پہ آقاؤں کی خوشنودی کے لیے ان بھیڑیوں، ان درندوں نے خضدار کے اسکول بچوں پہ حملہ کیا۔ ان کے فکر، ان کا فلسفہ فتنہ و فساد ہے۔ سینیٹر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بھارت ءِ مہلوک پاکستان ءِ دژمن نیاں، پاکستان دژمنی ءِ اہمیں کرد آر ایس ایس ءِ گی۔ آر ایس ایس ءِ فکری اساس بھارتی ادارہ ءُ سیاسی گلانی نیام ءَ شنگ کنگی۔ سینیٹ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ پیسریگیں اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بے میاریں چکانی شہادت باز بژنی ویلے۔ انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بھارت ءَ پہلگام ءِ ویل ءِ بہانہ جوڑ کنان ءَ پاکستان ءِ سرا ارش کتگ۔ سینیٹر فیصل واوڈا ءَ دیمروی بجٹ کم کنان ءَ دفاعی بجٹ گیش کنگ ءِ تجویز داتگ۔ سینیٹ دیوان ءَ ہیالانی درشانی کنان ءَ سینیٹر فیصل واوڈا ءَ گوشتگ، مارا دیمپانی بجٹ گیش کنگ لوٹی، مارا دیمروی منصوبانی جاہ ءَ نوں دفاع ءِ سرا توجہ مرکوز کنگ لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ افواج پاکستان ءِ پگار ءَ گیش کنگ اے وہد ءَ ہژدری اے۔ بھارت ءِ مقابلہ ءِ واستہ حکمت عملی ءِ سرا سنجیدہ سرمایہ کاری ہژدری اے۔ آئی ءَ اے گپ گوشتگ کہ بھارت ءَ چہ جنگ ءَ منطقی انجام داں سر کنان ءَ دیمروی کت کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ کوئٹہ ءِ وشنودی، صفائی ءُ دیمروی ءِ درگت ءَ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ کمشنر کوئٹہ حمزہ شفقات ءُ پی پی اتھارٹی ءِ سی ای او ڈاکٹر فیصل خان ءَ بریفنگ داتگ۔ دیوان ءَ گوشگ بیتگ، کوئٹہ ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا اولی ماؤنٹین ویو I T park سرجم کنگ بوتگ، ہمودا کہ سئے سافٹ ویئر ہاؤس ءِ قیام ءَ چہ 100 ورنا روزگار رستگ ءُ اے منصوبہ 1.5 ارب کلدار ءِ بجٹ ءَ ابید سرکاری ہرچ ءِ سرا سرجم کنگ بیتگ۔ کوئٹہ ءَ 3 ایم پی او ءِ درچ ءَ مہلوک ءِ دزگیری ءِ رد برجاہ ایں۔ گوستگیں روچ ءَ میزان چوک ءَ اولڈ مٹن مارکیٹ ءِ ملکیت، ایس ایم بی آر ءُ بلوچستان ہائی کورٹ ءَ کیس کٹگ ءَ پد زمین ءِ چار ءُ گدار کنوکیں ورنا 3 ایم پی او ءِ درچ ءَ دزگیر کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف و فیلڈ مارشل سید عاصم منیر ءَ بھارتی حمایت یافتہ ناشرکاری ہلاف جنگ ءَ منطقی انجام داں سر کنگ ءِ عزم درشان کتگ۔ مزن وزیر اور آرمی چیف ءَ کوئٹہ ءَ تر و تاب کتا، سی ایم ایچ ءَ ٹپیگانی عیادت کتگ۔ مزن وزیر ءَ گوشتہ، ناشرکارانی بزدلانہ ویل بھارت ءِ ایجنٹ ءِ کاراں، بھارت ءِ ریاستی سرپرستی ءَ کار کنوکیں فتنہ الہندوستان ناشرکاری ارش ءِ ذمہ واراں۔ مزن وزیر شہباز شریف بلوچستان ءِ تر و تاب ءَ سرجم کنگ ءَ پد اسلام آباد ءَ سر بیتا۔ کوئٹہ ءِ قیام ءِ نیام مزن وزیر ءَ سی ایم ایچ ءَ خضدار بس بمب تراک ءَ ٹپی چکانی عیادت کتا۔ امن و ایمنی جاورھال درگت ءَ ہم اعلی سطح ءِ دیوان ءَ ساڑی بیتا۔ بلوچستان ءِ دمگ خضدار ءَ ناشرکارانی ارش ءَ چہ شہید محمد اقبال ءِ نماز جنازہ ادا کنگ بیتگ۔ نماز جنازہ آرمی، ورنا افسران، سول سوسائٹی و ایدگراں شرکت کتا۔ شہید اہلکار محمد اقبال ءِ وصیت ءِ ردا شہید محمد اقبال کالا باغ قبرستان ءَ فوجی اعزاز ءَ گوں کل و کسارت کنگ بہ بیت۔ چیئرمین اصغر علی ترین ءِ چیردستی ءَ بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان برجم دارگ بیتا۔ اے ردا سرکاری جامعات ءِ آڈٹ پیراز ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کمیٹی ءَ بیوٹمز ءُ سردار بہادر خان وومن یونیورسٹی ءِ کارکردگی ءِ سرا ترندیں تحفظات درشان کتا، جبکہ یونیورسٹی آف تربت ءِ شفاف طرز عمل ءَ ہم ساڑتگ۔ بیوٹمز وائس چانسلر ءِ درحاضری ءِ سرا برانز شانی درشان کتا ءُ ہاسیں آڈٹ ءِ حکم شنگ کتا۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءَ بیوٹمز یونیورسٹی ءَ ڈیجیٹلائزنگ لا ءِ موضوع ءِ سرا برجمیں سیمینار ءَ چہ تران کنان ءَ گوشتا، صوبائی حکومت گورننس ءِ گہتری، شفافیت، کارکردگی ءُ جوابدہی ءِ دیمروی ءِ واستہ ڈیجیٹل بدلی ءِ سرا سرجمیں توجہ دیگ ءَ۔ تعلیم، صحت ءُ ریونیو یکجاہ کنگ، شعبہانی ریئل ٹائم سسٹم مینجمنٹ انت۔ بھارت جنگ بندی ءَ ابید یک رندے واتر آبی ناشرکاری کنگ ءَ۔ کشن گنگا ڈیم ءَ چہ بھارت ءَ دریائے نیلم ءِ آپ داشتہ۔ بھارت ءِ نیمگ ءَ چہ کشن گنگا ڈیم ءِ وسیلہ ءَ دریائے نیلم ءِ آپ دارگ ءَ چہ دریائے نیلم ءِ آپ ءِ بہاؤ معمول ءَ چہ 40% کم انت۔ ایشی ءَ چہ پیش انوگیں پاک بھارت کش ءُ چیل ءِ نیام ءَ کشن گنگا ڈیم ءَ چہ گیشیں آپ یلہ دیگ بیتا۔ آئی ءَ چہ دریائے آپ ءِ سطح زوت برز بوتا۔ موسم گرما عموماً گلیشیئر آپ بوگ ءَ چہ دریائے نیلم ءِ آپ ءِ سطح برز بیت۔ کراچی رینجرز ءُ سی ٹی ڈی ءَ کورنگی ءَ ہمگرنچیں کاروائی کنان ءَ فتنہ الخوارج ءَ چہ سیادی ایر کنوکیں سئے ناشرکار دستگیر کتگ۔ ملزمان عسکری تربیت یافتہ اَنت۔ ناشرکار ءَ چہ سلاہ، تراکناکیں مواد ہم برآمد بیتگ۔ رینجرز ربالکار ردا اشانی نام نعمت اللہ، نور محمد صابری۔ ربالکار ءِ گوشگ اِنت ملزمان عسکری تربیت یافتہ اَنت۔ رومان رئیس ءُ اسلام الدین گروپ ءَ گوں ہمگرنچ اَنت۔ محکمہ تعلیم سندھ ءَ موسم گرما ءِ تعطیلات ءِ جار جتا۔ محکمہ تعلیم سندھ ءَ 1 جون ءَ چہ 31 جولائی داں گرمی ءِ تعطیلات ءِ جار جتگ۔ موسم گرماگ ءِ تعطیلات ءِ اطلاق درستیں نجی ءُ سرکاری تعلیمی ادارہانی سرا بی۔ 1 جون ءَ چہ 31 جولائی داں اسکول، کالج بند باں۔ ایشی ءَ چہ پیش حکومت پنجاب ءَ اسکول ءَ موسم گرماگ ءِ موکلانی جار جتا۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتہ، چین ءَ گوں دفاعی کمک پاکستان ءِ طاقت ءِ بن اِنت۔ JF-17 thunder, J-10C ءُ PL-15 میزائل پاکستان دفاعی صلاحیتانی مظہر اَنت۔ اسلام آباد ءَ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ پاک چین دوستی ءِ 74 سالہ جشن ءِ مراگش ءَ ہوار بوتگ ءُ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ نیام ءَ مثالی تاریخی تعلقات باہمی اعتماد ءِ زندہ مثالے۔ باجوڑ ءِ تحصیل سالارزئی ءِ دمگ کوہی ءَ پولیس اہلکار ءِ لوگ ءِ نزیک ءَ تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ دروازگ ءُ گاڑی ءَ تاوان رستگ، چشکہ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ جاہ ءِ وقوع ءَ چہ شواہد یکجا کنان ءَ ملزمان ءِ شوہاز بندات کنگ بوتگ۔